والآباء والكهنة والناس والملك اسمه مكتوب ومعروف وشهد الله والكلام سيد الأنبياء والعجب اسمه مكان رسول وأكثر مطهر منور في البيت والحرام شمس الدهاء جميل الشيخ شفيع الأمم صاحب الجود والكرم والله واسعه وجبريل خادمه والبراق مرحبه وشجاع السلطان وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود المسلمين انيس الغريبين رحمة للعالمين راحت راشدين مراد المشتاقين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب كعبة قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولانا ثقلين نبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ الهدى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما كثيرا كثيرا برحمتك يا ارحم الراحمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين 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 يا رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد آمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب القبر وقنا عذاب القبر وقنا عذاب الدنيا وقنا عذاب الآخرة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا ولنكونن من الخاسرين یا میرے مولا بروز اپنی بار کرے ہم سب کی حاضری قبول فرما عاجزی قبول فرما گناہگار عاجز بندے مولا تیرے پاک اور پکیزہ بندے کے مزار اقدس پہ آئے کھڑے مولا ان کے توفیل ہم سب کی حاضری کو قبول و منظور عطا فرما یا میرے مالک مولا انہوں نے تیرا قرب بتایا تیرا قرب دیا قرب کیا مولا ان کی امانوں کا صدقہ فرما کہ ہم سب کی مشکلیں آسان فرما یا میرے مالک مولا ضرورت تاکہ سال سواب آقائے دو جوان سرور انبیاء رحمت للعالمین کی بارگاہ میں پیش کرتے قبول و منظور عطا فرما میرے مولا خصوصاً بالخصوص عبدالقادر جیلانی کی بارگاہ میں پیش کرتے قبول و منظور عطا فرما سیدنا مولانا مرشد گشاد سید خدا کی بارگاہ میں پیش کرتے قبول و منظور عطا فرما اور خصوصاً بالخصوص حضرت امین علیہ السلام کی بارگاہ میں پیش کرتے ہیں قبول و منظور عطا فرما میرے مالک مولا ان کے طفیل ہم سب کی مشکلیں آسان فرما جتنے بھی زائرین مولا صبح سے لے کے شام تک آ جائیں گے سب کی خالی جوڑیاں اپنی رحمت سے مالا مال عطا فرما جنہوں نے دعا کی کا سب کی نیک تمنا نے دعاؤں کو قبول و منظور عطا فرما یا میرے مالک مولا مرشد عربی کا صدقہ فرما کہ ہم سب کی مشکلیں آسان فرما ہم سب کے حال برحم عطا فرما ہم سب کی حاجتوں کو پورا فرما جن جن ماؤں بہن بیٹیوں نے بھائیوں نے بزرگوں نے دوستوں نے دعا کی کہا گیا سب کی نیک تمنا نیک دعاؤں کو پورا منظور عطا فرما یا الہی رحم فرما مصطفیٰ مرتضیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجیو خدا کے واسطے مولا مشکلیں حل کر شاہے مشکل کشا کے واسطے کربلا رضی شہیدہ نے کربلا کے واسطے یا الہی اول خیر آخر خیر خیر باطن خیر یا اللہ خیر یا اللہ خیر یا میرے مولا اسکول کا بلا اور کل کی خیر سب دیسیوں پر دیسیوں کی خیر فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اجمعین برحمتک یا ارحم لا الہ الا اللہ محمد